انو حالیہ لہتے روچا چہ ساری حمیرا اصغر نامینے چنچکیں بلائیں، یعنی کہ آئیا دنیا توکا بس ہمے کار بوتا، آئی پروگرام ہمے بوتا، میرا جسم میری مرضی۔ پت ناراض، برات ناراض، قوم را ناراض، لاہورا چی در اتکا کراچیا، شوبز دنیا توکا تعلق، آئی زندگی بس ہمیش منی جسم منی مرضی، فلم کشی، ڈرامہ کشی، لہذا مردمانا چونی چونی، یعنی کہ آئی ویڈیو، یعنی بالکل آرا اے چیز پرواہ نیست کہ معاشرے توکا چی ایشی اثرات کپان، چون بی، چون نہ بی۔ تو اللہ گرفتہ بچار، مرتا وتی کمرہ توکا، کس سہی نہیں کہ مرتا، چچو وقت گوستا کہ مرتا، چیزی گوشی ماہ انتی، چیزی گوشی گیشتر انتی، لاش کرم گتا، لاش آرا کیڑا پڑتگ انت، ہما شررنگی جنک کہ وتی حسن سرا چچو خرچہ کنت، آئی پوڈر و سرکی و میک اپانی چچو خرچہ، جیما روتیں وتارا یعنی کہ ورزش دنت کہ من زنڈ مبی، ورزش کنتے کہ منی جسم توکا کمی میت، من مکمل طور پر یعنی کہ زبردست بہ لگی، خوبصورت بہ لگی، گڈ لک بہ لگی، چچو وتی سرا خرچہ کنگا انت، پشتا پت و مات درو ناراض کتگ انت، لیکن اللہ بچار، اللہ وقتی کہ تئی گرگا کیت، اللہ فرمانی من دنیا توکا بھی عذاب دئی، آخرت بھی عذاب دئی۔ رندا کسارا بو تک معلوم نہ بوتا، حالانکہ بدبو بھی، بلائیں فلاٹ توکا کسارا بدبو بھی محسوس نہ بوتا۔ چہ اللہ ہمائیں 309 سال تک اصحاب کہفا را واپین، پوری قوم کس نزان، نسلانی نسل مرت و شتا، کس نزانی لکے انت۔ اللہ بلوٹی ہمیں وڑ حفاظت کنت۔ ولبثوا فی کہفہم 300 سنین وازدادوا تسعا، ہما اللہ بو داشت، ہما اللہ بدبو داشت کہ دنیا واسطے گپ عبرت بہ بنت۔ فاعتبروا یا اولی الالباب، او عقل منداں، اے وڑیں واقعاں چہ اللہ گوشی عبرت بگرت۔ اینو یک زندگی رندا کمرہ پچ کتا، کمرہ پوشتگاں تکیاں لاش انت، کرم انت، بدبو انت۔ سمجھتے نا؟ عجیب و غریب، یعنی اسمیل پیداک انت، بدبو پیداک انت۔ ایشی کدی سوچتا کہ میں وڑ بی؟ ایشی یک انٹرویو باقاعدہ ہستیں کہ یک کمو آئی جسم بدبو بکن، من آئی تب نیست۔ اللہ گو شر تئی جندے چی حال بیت؟ پتا گوشتا من ایشی لاشے گو کار نیست، ما بالکل ایشی لاشے گو کوئی تعلق نہیں، لاوارثیت کو گوشتا۔ تو ما شما باید عبرت بگریں۔ خدا قسم عبرت نہ گرے تئی وتی سرا کیت۔ ہر انسان عبرت بگیت۔ مرچی ما شما شر زانا، منا گوشگ ضرورت نہیں۔ چی چی تئی مرچی موبائل پیش نہ دارگا انت۔ و چی چی مخلوق نہ چارگا انت۔ مرچی چی چی نہ بوگا انت۔ آیا غیرت ہمی چیزے نام انت؟ غیرت ہمی چیزا گوشت؟ شرم کے مردمارا گوشت؟ سمجھتے نا؟ میں بلوچیں جنک کہ آنا ماہ و روچن نہ دیستا، کجام آئیے غیرت مثال دیگ بوتگن؟ مروچی بالکل تو گندگا یا وڑی سین ویڈیو انچی بنائے نا تو حیران ہے۔ سمجھتے نا؟ جنین مودی ٹالی گندگ بی بی، اللہ رسول چچو آئی وعید سنائنتا۔ بالکل آنی سر ڈنائیں چکر رہا۔ یک یک دانگ مود حساب بکا۔ سمجھتے نا؟ جنین آدمانی الس ڈنا درتکگاں، روڈاں درتکگاں۔ شری سر بچار بارے چچکے مود چیر انت۔ چچو پردہ توکا انت۔ مرچی پردہ را دقیانوسیت سمجھگ بیت۔ ملاہانی ذہنی خفتگی سمجھگ بیت۔ ایشار ہمیں سمجھگ بیت کہ یہ ملائی چیزی۔ اللہ گوشتا، قرآن حکم انت، رسول اللہ حکم انت، مسلمان پہچان انت۔ لیکن چی ہرچی کہ پسند نہیں آرا ملا کاتا جت۔ ملا ہو نہ گوشتا تو پردہ بکن۔ اللہ گوشتا، تو اللہ حکمارا مروچی باندا مخلوقاں بالکل اہمیت نہ داتا۔ اور آئی مثال میں گوشمے دیما موجود انت، یہ نہیں کہ ما آزمانی گپاں ہوں یا زمین چیری گپاں ہوں، ما ہمیں معاشرہ توکے گپاں ہوں۔ خدارا ما و شما و گلاں کہ شریں جنک کئی ویڈیو بنائیں، شریں کہ بچار چون وتارا مطلب اش میں دلی وش کو، کول ہما احترام و لازم میں دلی وش کو۔ یہ منی تی حال انت۔ یعنی من تو کہ ای وڑاں زاریں آوا، آوا گنتر، مطلب اشی کہ چلو شتر کنے کوشش کن، شتر مطلب گنتر کنے کوشش کن۔ من بہ لفظ استعمال کنو چلو شتر۔ آ شرنیاں نو دیمے گا چلو شتر کی۔ مطلب دیمے گا چلو گندتر کی تر دئی۔ خدا را ای چیزاں چی من تو تر بہ بچاری نا۔ اللہ شدید ناراض بیت۔ اللہ ءِ کرا حیا ءِ مزنیں اہمیتے، غیرت ءِ اہمیت انت۔ وقتی کہ بی بی مریم ءَ را اللہ ءِ نیمگا چہ فرشتہ ات کہ من ترا بچکی دئیں، لأهب لك غلاما زكيا، یقین بکن بی بی مریم انچو پریشان بوت، انچو غمزدہ بوت، حالانکہ درمیان ءَ آئی گوشت فرشتہ کہ اللہ گوشتا، اللہ ءِ حکمیں، لیکن غیرت چونیں چیزے، حیا چونیں چیزے۔ گوشگا لگت، دل ترکی واللہ اے الفاظ۔ يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ گوشگا لگت، دریگتی کہ من ممرتین اتینوں چی روچا چی ساری، من کلی بوتین اتینوں، دریگتی من پیداک مبوتین اتینوں، منی نام و نشان مبوتین، من ہر کسا بیال کتی، بالکل من خلاص بوتینوں، یا کلی یا پیداک، من پیداک بوتگ اتوں، گڑا محلہ گونڈو یا مرتین اتینوں۔ چیا؟ غیرت مسئلہ ایں، حیا مسئلہ ایں۔ حیا، غیرت۔ تو اللہ پاک ءَ باقاعدہ جبریل را دات، باقاعدہ آئی ءَ را تسلی دات۔ چک ترا گون ایں، تو روگا ئے قوم ءِ نیمگا، بلے تو روچک بو، گپ مجاں، ہر کا ترا جست کاں چک ءِ نیمگا اشارہ بکن۔ بگو منا چیا جست کنت؟ منی چکا جست کنت، منا جست مکنت۔ قوما باقاعدہ مریم ءَ را گھیراؤ کت، چپ و چاگرد ءَ پر رتکاں۔ گوشتی، او مریم، تو اے وڑیں انسانی ئے، تئی پت، تئی برات چوشیں مردم نہ بوتگاں۔ او ہارونی گوار، تئی پت چوشیں نہ بوتا، تئی مات اے وڑیں نہ بوتا، تو چہ کجا اے عادتا نہ زرت؟ شمئے فیملی، شمئے لوگ، شمئے گس، شمئے دوار، شمئے چار دیواری، شمئے کمپان، غیرت ءِ کمپان انت۔ مارا تا ہوش عزت و غیرت ءِ کمپان انت۔ عزت ءِ جھنڈا شمئے لوگ ءِ سر لگتا۔ تو اے وڑیں کار، تو چوشیں کار۔ فاشارت الیہ، چکے نیمگا اشارہ دات، منا جست مکنت۔ نوں بی بی مریم اے ٹیما چی حالت؟ آئی سچویشن چی ات؟ آئی سر چی گوزگا ات؟ خدا ءِ قسم، غیرتی مردماں را برو جست۔ قوما چی گوشت؟ تو ما رد دیئے؟ گوشے گونڈوار جست کا؟ قالوا كيف نكلم من كان في المهد صبيا۔ اے چون گپ جاں، اے و ننکی تبلی گوانزگی ہر یک روچی چکی، اے چون گپ جاں؟ مارا گوشے اشارہ جست کا؟ اللہ، اللہ، ہمے گونڈکیں چک گوشگ لگے، قال إني عبد الله۔ ننکا گو ما اللہ ءِ بندہ، اللہ منا کتاب داتا، منا نبی کا، من وتی مات و پتانی فرمان بردار، من وتی مات ءِ فرمان بردار، من شقی و جبار نہ، منارا نماز و زکات ءِ حکم، من نبی، اللہ منا چنتگ و راہ داتا، ہمے یک روچی ننک گپا انت۔ بی بی مریم ءِ غیرت ءِ، بی بی مریم ءِ عزت و حیا ءِ پورا پاک دامنی ءِ قصہ بیان کنگا انت۔ غیرت بلائیں چیزے او منی دوستاں، حیا یک بلائیں چیزے، لہذا حیا و غیرت ءَ پجا بیارت۔ حضرت موسیٰ را جست کت، موسیٰ تو چونیا شتو مدینا، تو چونیا اے جنین نکاح کت، ترا ایشی چی دوست بوت؟